السلام عليكم. بونجور تو الموند. اليوم بغيت نتقاسم معكم الوصفه ديال هاد تشيز كيك ساهل، خفيف ظريف سريع التحضير، بدون طهي بدون فرن، واكيد هو اللي يصلح لضياف الغفله اولا التحليه لاخر لحظه. Voilà, alors aujourd'hui je vous propose la recette de ce cheesecake, un cheesecake délicieux, rapide à préparer, facile à préparer, qui va certainement sauver la mise pour des invités de dernière minute ou pour un dessert improvisé de dernière minute. نتمنى ان الوصفه تنال الاعجاب ديالكم. الا عجبتكم ما تنساونيش بلايكاتكم وتعليقكم، وبلا ما نطول عليكم نخليكم مع المقادير وكيفيه التحضير. J'espère que la recette va vous plaire. Si c'est le cas, n'hésitez pas à me laisser un like, un commentaire. Et d'ici là, je vous laisse avec les ingrédients et la préparation. بالنسبه للمرحله لهاد المرحله اللي غنبداو بها غنحتاجو فيها هنايا 50 غرام عندي ديال السكر سنيده، عندي 70 غرام ديال بيض البيض، يعني تقريبا 2 بيض البيض كبير، عندي هنا 300 غرام ديال الجبن. انا هنا مخلطه جبلي مع الجبن الكريمي، بغيتو تقدروا تستعملوا غير الجبن الكريمي فقط بحال الشكل ديال فيلادلفيا. انا هنايا دايره النص بالنص، عندي 300 غرام. عندي هنايا 150 غرام ديال الكريمه السائله، ضروري تكون نسبه الدهنيات فيها على الاقل 35%. عندي هنا 2 وراق الجيلاتين، يعني مجموعه 6 غرام ديال ورق الجيلاتين، وعندي الفانيلا. Alors pour la première étape de mon cheesecake aujourd'hui, je vais avoir besoin de 50 grammes de sucre en poudre ou sucre semoule, 2 blancs d'œufs, ou plus exactement 70 grammes de blanc d'œuf. J'ai ici 300 grammes de fromage crémé genre Philadelphia. J'ai 150 grammes de crème liquide, 6 grammes de gélatine en feuilles et de la vanille. اول حاجه غناخذ واحد الاناء غندير فيه الماء وغندير فيه الجيلاتين ديالي باش ترطب. Donc première des choses, je vais prendre un saladier rempli d'eau et je vais mettre ma gélatine pour qu'elle ramollisse dedans. غادي نخليها على جنب. Je vais laisser de côté. Je vais prendre une casserole. غادي ندير واحد الكاسرول غادي ندير فيها السكر. Je vais y mettre le sucre, la crème liquide, الكريمه، وغادي نضيف عليها الفانيلا. je vais ajouter la vanille، غنديرها فوق نار متوسطه وغنخليها حتى تغلى ونطفي عليها مباشره. Donc je vais la mettre sur feu moyen et je vais chauffer et laisser juste, elle va commencer à bouillir et je vais éteindre le feu. Donc على نار متوسطه غنديرها غنخلطها، غادي فقط تسخن، غير تبدا تغلالي غادي نطفي عليها. Donc je vais chauffer sur feu moyen et dès qu'elle commence à bouillir, je vais éteindre le feu. غير تبدا تغلي انا نطفي عليها. دايره لكم dès qu'elle commence à bouillir, je vais éteindre le feu. Je vais essorer ma gélatine et l'incorporer au mélange. غادي نعصر الجيلاتين اللي عندي اللي رطبتها في الماء، وغادي نديرها في هذا الخليط وغادي نخلط مزيان ونخليه على جنب. Je vais bien mélanger pour faire dissoudre ma gélatine et je vais laisser de côté. Voilà. La gélatine elle se dissout mieux quand c'est encore chaud. نخليه على جنب. Je vais laisser de côté. غادي ناخذ بيض البيض. Je vais prendre mes blancs d'œufs. غادي نضيف لهم واحد قبيصه ديال الملحه. Je vais ajouter juste une pincée de sel et je vais les monter très ferme. وغادي نطلعهم حتى يديروا لي المنقار، يطلعوا البيض يطلع مزيان.
ملي البيض ديالي طلعته اونيج دونك طلعته يعني فريمون واقف مزيان. دونك après que j'ai fait monter mes blancs en neige très ferme, je les laisse aussi de côté. غناخذ الفرomage او الجبن اللي عندي. je vais prendre le fromage et je vais le mélanger. Au premier mélange, crème, sucre, vanille et gélatine. دونك غادي نضيف له الخليط الفرomage، غادي نضيف له الخليط الاول اللي كان عندي اولا اللي وجدته ديال الجيلاتين والكريمه والسكر. Je vais fouetter tout ça, je vais bien fouetter pour bien incorporer les ingrédients. غادي نحاول نطرب هادشي مزيان باش يتخلطوا لي المكونات مزيان مع بعضياتهم. Voilà. Vous pouvez utiliser le batteur si vous voulez. تقدروا تستعملوا الطراب الكهربائي إلا بغيتو. ملي تخلط لي مزيان دونك après que mon mélange est parfait, voilà, je vais ajouter mes blancs d'œufs et je vais bien fouetter également pour avoir en fait un mélange lisse et homogène. غادي نضيف عاوتاني على الخليط ديالي بيض البيض اللي طربته وغادي نخلط مزيان اولا نفوت مزيان. ودائما تقدروا تستعملوا الطراب الكهربائي كيف قلت لكم. نخلط مزيان باش نحصل على واحد الخليط اللي يكون رطب ومتجانس. Voilà. Avec le bol que j'ai utilisé, je vais remettre dans le grand bol. نرجع كلشي في الاناء الكبير باش يجيني براتيك. داك الصغير شويه باش نقدر نخلط مزيان. فوالا غادي نخلط هادشي كنحصل على خليط رطب متجانس. غادي نخويه في المول ديالي. انا هنا استعملت مول ديال السيليكون. من الاحسن يكون مول ديال السيليكون اولا الا كان مول عادي غتفرشوا له الغودويد اولا السيلوفان. واخا السيلوفان ما غاديش يعطي نفس. Voilà, j'ai utilisé un moule en silicone. Si vous voulez utiliser un moule normal, il faut l'habiller de rhodoïde. غادي نحاول نسرح هادشي باش يكون طبقة متساوية. Voilà. Je vais lisser le dessus, que ça soit égal. وغادي ندخلو للكونجيلاتور. من الاحسن ملي يكون عندكم مول ديال السيليكون ديروا تحت منه شي طبسيل باش ما يتحركش. و donc de préférence en fait vous mettez sous votre moule en silicone une assiette pour que ça soit rigide, que ça bouge pas. Donc je vais le mettre au congélateur jusqu'à ce que mon mélange il tienne bien. غادي نديرو في الكونجيلاتور اولا في المجمد حتى هاد الخليط ديالي يرجع شاد راسو مزيان. بالنسبه للطبقه الثانيه غنحتاجو فيها 200 غرام ديال بسكويت سبيكولوس وغنحتاجو 75 غرام ديال الزبده بحراره المطبخ. المهم ما تكونش دايبه وصافي. Donc pour deuxième étape de notre cheesecake, on va avoir besoin de 200 grammes de spéculoos et on va avoir besoin de 75 grammes de beurre à température ambiante. غادي نطحن سبيكولوس وغادي نضيف لهم الزبده ونطحنهم مع بعض، ولكن غير ما غنطحنهمش حتى يوليو بودره رقيقه رطبه. غادي نخليهم شويه يعني حرشه. Donc en fait je vais prendre mes spéculoos, je vais les mixer avec le beurre, sauf que je vais pas mixer jusqu'à les réduire totalement en poudre fine. Je vais laisser quand même un petit peu une poudre assez crunchy.
ها هو الشكل ديال الخليط اللي حصلت عليه. فوالا ابري كو جي ميكسي مي سبيكولوس سي لو ريزولتا كي اوبتونو. غادي نجبد من بعد ما خليتها تكونجيلات تقريبا شدات راسها تقريبا واحد 20 دقيقه حتى 30 دقيقه. دونك ابري كو جي مي مون تشيز كيك au congélateur pendant à peu près 20 à 30 minutes, je vais le sortir, je vais déposer au-dessus et je vais mon mélange à spéculoos et je vais essayer de tasser mais juste un tout petit peu pour faire adhérer. غادي نحاول بالظهر المعلقه بحال غير شي شويه نتكي عليه ماشي بزاف باش عاوتاني ما نديرش غير باش يشد راسو مع باقي العناصر. فوالا غادي نستمر هكا وغادي نرجع مازال هاد التشيز كيك ديالي للكونجيلاتور ونخليه حتى يتكونجيلا مزيان عاد نخرجو. Donc voilà, je vais continuer ainsi et je vais remettre mon cheesecake au congélateur. هذا هو الشكل النهائي ديال التشيز كيك ديالي اليوم. انا زينته الفوق فقط بخطوط من كراميل بور سالي او كراميل بالزبده المملحه. بطبيعه الحال التزيين كيبقى على الذوق ديال كل واحد والوقت اللي عندكم واللي متوفر عندكم. نتمنى ان الوصفه نالت الاعجاب ديالكم. ما بقى لي غير نقول لكم تبقاو على خير. Voilà, c'est mon cheesecake d'aujourd'hui. Moi, j'ai décoré en haut juste avec du caramel beurre salé. Bien sûr, pour la décoration, libre choix à votre imagination. J'espère que la recette vous a plu. Il ne me reste plus qu'à vous dire à très bientôt.